کوئٹہ الیکشن ٹریبونل ءَ میر محمد عثمان پرکانی ءِ دھاندلی ءِ بابت ءَ دائر پٹیشن خارج کتگ۔ جسٹس محمد عامر نواز رانا ءِ سروکی ءَ الیکشن ٹریبونل ءَ فیصلہ ہشک کنائینتگ۔ درخواست حلقہ پی بی 45 کوئٹہ ءِ 15 پولنگ اسٹیشنز ءَ دھاندلی ءِ بہتام ءِ سرا دائر کتگ۔ ٹریبونل ءِ فیصلہ ءِ ردا درخواست گزار دھاندلی ثابت کنگ ءَ بے سوب بوتگ۔ کوہلو بوہڑی ءِ دمگ ءَ تیرگواری ءَ چہ دو مردم ٹپی۔ تفصیلات ءِ ردا بلوچستان ضلع کوہلو ءِ نواحی دمگ بوہڑی ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ آئی ءِ نتیجگ ءَ جاڑا ولد ولی محمد ءُ دین محمد ولد محمد عظیم ٹپی۔ دوئیں مردمانی قوم جاور مری ءَ چہ سیادی انت۔ بلوچستان اسمبلی ءَ سندھ پولیس ءِ ہلاف قراردار منظور بوتگ۔ کراچی ءَ بلوچ ءُ پشتون برادری ءَ چہ ناانصافیانی معاملہ چست کنگ بوتگ۔ اپوزیشن رکن صوبائی اسمبلی اصغر علی ترین ءَ اے درگت ءَ قرارداد پیش کنان ءَ گوشتگ، کراچی ءَ بلوچستان ءِ مہلوک ہوٹل ءَ ہوار جتائیں کاروبار ءَ کناں، بلے ایشانی بازیں جیڑہانی دیمپانی انت۔ مکران میڈیکل کالج تربت ءَ ورلڈ پریمیچورٹی ڈے ءِ موہ ءَ سیمینارے برجم دارگ بوتگ۔ سیمینار ءَ چہ تران کنان ءَ مقررین ءَ وہد ءَ چہ ساری ءَ پیدا بوھوکیں طفلانی پیچیدگی، علاج، ہاسیں نگہداشت ءُ آگاہی ءِ اہمیت ءِ سرا چمشانک کتگ۔ کوئٹہ سوئی سدرن گیس کمپنی ءِ حکام ءِ ردا مچھ ءِ نزیک ءَ 18 انچ ءِ متاثر گیس پیپ لائن ءِ مرمت ءِ کار سرجم بوتگ۔ ہفتہ ءِ سہب ءَ ہائی پریشر ٹرانسمیشن پائپ لائنے لگتگ۔ شگاف ءِ مرمتی کار سرجم بوتگ۔ ایس ایس جی سی کوئٹہ ءَ گوشتگ کہ تکنیکی عملہ ءَ 18 انچ پائپ لائن ءِ ہنگامی بنیادانی سرا نوککاری سرجم کتگ۔ ایشیائی ترقیاتی بینک ءَ صوبہ بلوچستان ءَ آپ ءِ شدید قلت ءِ نشاندہی کتگ۔ آپ ءِ شدید قلت ءِ سبب ءَ بلوچستان ءَ ایوک ءَ 7 درسد زمین زیر کاشت پش کپتگ۔ ایشیائی ترقیاتی بینک ءِ ردا اے جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ صوبہ ءَ آپ ءُ موسم ءِ ڈیجیٹل نظام جوڑ کنگ بوتگ۔ ایشی ءِ مول ءُ مراد درست حال فراہم کنگی انت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ قائد اعظم یونیورسٹی اسلام آباد ءِ تر ءُ تاب کتگ۔ اودا اساتذہ ءُ نودربراں خیر مقدم کتگ۔ ہاسیں نشست ءَ D G I S P R ءَ ملک ءِ داخلی صورتحال، دفاعی امور ءُ پاک فوج ءِ پیشہ وارانہ کرد ءِ سرا تفصیلی گپ ءُ تران کتگ۔ آئی ءَ سوشل میڈیا پروپیگنڈا ءُ حقائق ءِ فرق ءِ درگت ءَ ہم سرپدی داتگ۔ کراچی ءَ ساؤتھ زون پولیس ءَ کاروائی کنان ءَ چار جرائم پیشہ ملزمان دزگیر کتگ۔ آئی ءِ تہا بلاول چورنگی ءَ سے سی ڈی کیمرہ ءِ ڈی باکس ءِ دزی کنگ ءِ مردم ہوار۔ پولیس ءِ ردا بورڈ بیسن ءَ مقابلہ ءِ نیام ءَ دو ٹپی ءَ ہوار سے ملزم دزگیر کنگ بوتگ۔ ملزماں اعتراف کتگ کہ کمے روچ پیسر دزی کتگیں ڈی باکس بہا کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر محمد شہباز شریف ءَ باجوڑ ءُ بنو ءَ سوبمندیں کاروائی ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بھارتی پشت پناہی سرگرم فتنۃ الخوارج ءِ 23 ناشرکار ءِ ہلاسی ءُ سیکورٹی فورسز ءِ موثر حکمت عملی قرار داتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ ہم سیکورٹی فورسز ءِ سوبمندیں کاروائی ءَ خراج تحسین پیش کتگ۔ کوئٹہ ءَ وش نیوز ءِ نشاندہی ءُ شہریانی ترندیں ایراد ءَ پد اسکم روڈ، افغان سفارت خانہ ءِ کش ءُ گور ءِ دمگ ءَ چہ اڑوکی دیر کنگ ءَ ٹریفک سرجم بحال کنگ بوتگ۔ یکشلا عوامی دباؤ ءَ پد انتظامیہ ءَ جائزہ زوران ءَ اڑوکی ہلاس کتگ کہ اے گام شہریاں وش آئند قرار داتگ۔ مستونگ ءَ ایف سی کیمپ ءِ نزیک ءَ یک برے پدا دگہ دو تراک بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ناشناسیں مردماں کیمپ ءِ سرا گرنیڈ چگل داتگ ءُ فرار بوتگ اَنت۔ کوئٹہ چمن شاہراہ قلعہ عبداللہ قبرستان چیک پوسٹ ءِ سرا ناشرکاری ارش ءَ انچارج شہید بوتگ۔ پولیس ءِ ردا شہید بوھوکیں چیک پوسٹ انچارج ءِ پجار سعد اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ ویژنری قیادت ءِ فعال کردار اعلیٰ تعلیمی ادارہانی کارکردگی بہتر جوڑ کنگ ءَ اہم بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ صوبہ ءِ سرکاری جماعت ءِ واستہ ہمک 6 ماہ پد سینیٹ ءِ دیوان لازمی قرار داتگ۔ کوئٹہ شہر ءَ موبائل انٹرنیٹ سروس بحال کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ کوئٹہ ءَ ہوار درستیں ضلع ءَ موبائل فون انٹرنیٹ سروس یک ہفتگے ءَ چہ گیش بند بوتگ۔ کراچی ءِ دمگ بٹائی آباد ءَ کار ءِ سرا تیرگواری ءِ نتیجگ ءَ یک مردمے بیران، موٹر سائیکل سوار ملزماناں کار ءِ سرا تیرگواری کتگ ءُ فرار بوتگاں۔ ویل ءَ یک مردمے بیران ءُ زالبول ٹپی۔ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءَ کچلاک جمیل آباد پوسٹ ءِ سرا 7 روچ ساری کشگ بوتگیں ورنا ہمدان خان ءِ کیس ءَ مقتول ءِ لوگ بانک ءَ دزگیر کتگ۔ آمید گس ءَ چہ 3 روچ ءِ جسمانی ریمانڈ ہم زرتگ۔ تربت ءِ دمگ شاپک ءِ زالبولاں پریس کانفرنس ءَ گوشتگ کہ 28 اگست ءَ آہاں پنچ نودربر کوئٹہ ءَ عیسیٰ نگری ءَ چہ گار ءُ بیگواہ بوتگاں۔ انگت آہانی ہچ حال نہ رستگ۔ زالبولاں 3 روچ ءَ چکانی بازیابی ءِ لوٹ کنان ءَ خبردار کتگ کہ بصورت آ دگہ تعلیمی چوکاں ہوار ہاسیں شاہراہ بند کناں ءُ احتجاج کناں۔ کراچی ءَ دو جتائیں ٹریفک ویل ءَ دو موٹر سائیکل سوار بیران، ایشی ءِ پجار تنیگت ءَ نہ بوتگ۔ ویل ءَ پد مشتل مردماں واٹر ٹینکر ءِ سرا سنگ گواری کتگ ءُ آس جتگ۔